السلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پاپ نگر جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي ان جي سڄي تفصيلات ڏيارڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا جيئن هر ايندڙ نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ڀائرن تائين پهچي سگهي دوستو هاڻي هلون ٿا ڊرامي جي تفصيلات جي طرف دوستو جيئن ته ميگا سوپ سيريل پاپ نگر جي ايندڙ ايپيسوڊن ۾ توهان ڏسندو ته ڊرامو آخري قسطن ڏانهن اچي ويو آهي ۽ ڊرامي جون آخري قسطون رڪارڊنگ ٿين پيون I think ڇاهٺ قسط ڊرامي جي آخري رڪارڊنگ آهي ۽ توهان کي ٻڌائيندا هلون ته وڏيرو بالاچ خان رابيل کي اغوا ڪرائيندو ۽ سڪندر خان ايندو هاسپيٽل مان جلد جلد هاڻي ٺيڪ ٿي ويو آهي ۽ اهو هاسپيٽل مان ايندو ۽ رابيل کي گرفتار ڪري يعني ڪي اغوا ڪري ويندو وڏيري بالاچ خان جي چوڻ تي هوڏانهن توهان کي ٻڌائيندا هلون ته منٺار به بالاچ خان سان جيڪو آهي سو ڌوڪو ڪندو ۽ جيڪو آهي سو هو ملهار ۽ راڻي جي ساٿ ڏيندو. جيئن ته ايندڙ ايپيسوڊ ۾ توهان ڀائرن کي اهو به ڏسڻ وٽان ملندو ته ملهار جي شادي جلد از جلد هاڻي راڻي سان ٿيڻ واري آهي ۽ توهان کي ٻڌائيندا هلون ته سڪندر خان جيڪو آهي سو منٺار کي گرفتار ڪندو هوڏانهن توهان کي ٻڌائيندا هلون ته ملهار جلد از جلد هاڻي وڏيري بالاچ خان کي ماريندو هن جو ڊينگو ڍيري ڪري ڇڏيندو ۽ راڻي سان شادي ڪندو. دوستو جيئن ته توهان کي ايندڙ قسطن قسطن ۾ ڏسڻ وٽان اهو ملندو ته ڊرامي ۾ هاڻي جيڪو آهي سو آخري رڪارڊنگون هلي رهيون آهن جيئن جيڪو آهي سو وڏيرو بالاچ خان رابيل کي اغوا ڪرائيندو تيئن ڊرامي جون هاڻي آخري قسطون هلنديون دوستو منهنجو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو هجي ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا.